بزرگ محمد لیاقت صاحب، ماسٹر اکرم صاحب، اسلام کاٹ بزرگ بڑے بھائی سارے آئے، تساں سارے شکریہ۔ یہ اج نا اجلاس جڑا تساں بلایا اساں، یہ اسلام کاٹ نے بھراواں کی اساں اس ویلے بلایا، چلو لوکل سارے سی، تے میں ترقیات نہیں سی، پر اساں بھراواں کی مشورے کی بلایا سی، کوئی اسلام کاٹ نے ساڑے نال ساتھی نے، اساں انہاں تیسرا بلایا بھائی اج اساں ایکشن کمیٹی ساڑی ڈھلی نہیں۔ ایکشن کمیٹی جس تساں بھی ہو، مشاورتی اجلاس واسطے بھی تساں نے اساں ممبر دو ترے کیتے تے تساں نے مشورے نہ بغیر اساں کوئی گل نہ کرتے۔ کیونکہ تساں ساڑے نال ہو تو اساں تساں نال۔ انشاءاللہ۔ ٹھیک ہے؟ جتنا اساں ہوسی۔ ہاں، 25 تاریخ جناب، اساں ادھر بھی اساں تساں گئے ساں اتھے یاسر شاہ صاحب اسلام کاٹ کا پروگرام ہے سی، کوئی بال میچ سی، اس وچ بھی اساں تساں دعوت دتی، تساں آکھیا جی اساں بالکل اساں۔ یا ایکشن کمیٹی جیڑی ہے ساڑی کوئی کلی نہیں، ماڑی کلی نہیں، ماڑا کوئی مطالبات نہیں، کلے مطالبات نہیں، کوئی ٹرانسفارمر نہیں، کوئی کسے نے تبادلے نہیں، کسے نے کلے نہیں، کیونکہ چارٹر آف ڈیمانڈ ہے، سارے لوکاں نی ڈیمانڈ ہے، ماڑی کلی نے نہیں۔ جس نے اساں اج مشاورتی اجلاس جیڑا بلایا اسلام کاٹ نے دوستاں نال، تے اتھے بھی پوری اساں ٹیکسواری نے لوکاں نال بلایا، تاں وہ سارے نے مشورے نال اساں ٹرساں۔ اج اجلاس ہے، اساں جیڑے ہن محکمہ برقیات آلے دتے آ، اساں 25 اگست نے حوالے نال۔ یہ اساں جے محکمہ برقیات نا، اس نے جو اساں ایک محکمہ برقیات نے کماں پر اج اساں ہاں اجلاس کری تے اس نے اساں کنی کوئی چارٹر آف ڈیمانڈ اساں مطالبات پورے کری تے اساں بس کری، اساں بس کرنے نی گل نہیں۔ انشاءاللہ جیڑے اگے ہونا اساں نے جیڑے مسئلے تے سنا تے بے شمار ہن جناب، تساں پتہ صحت پر بھی ہن، تعلیم پر بھی ہن، پانی پر بھی ہن، مال پر بھی ہن، ہر جگہ مسئلے مسئلے۔ جتر تک اساں انہاں نا اجلاس بنانا، جتر تک اساں ہک نہ ہوساں، اتر تک اساں کوئی نہ بنے ہوساں۔ اساں تساں کتنا آنے ہوئے، اج جیڑے ساتھی اساں انہاں نا 30، 40، 50، 25 اگست کی نال ساڑا جیڑا پروگرام ہوا ہے، اس نے چ سارے دوستاں کی اساں میں بھرپور شرکت کرو، کیونکہ اساں انہاں نے پہلا انہاں نا ساڑا جیڑا اساں کمزور پئی ہے، انہاں ساری طاقت عوام ہونی ہے جی۔ عوام نی طاقت ہے نا، جیڑا نا اساں جتنے اگے چیزاں کیتیاں نا، اے عوام نی طاقت نوں کیتیاں۔ اساں کلیاں کوئی بھی نہیں کیتا، نہ تو میں آں ماڑے کلے نی کوئی حیثیت ہے نہیں۔ پورے اساں جناب علی اسلام کاٹ نے دوست بھی جتنے سارے بیٹھے ہو، اساں ورک کرنا، اساں انہاں کی کمزور، اساں مطالبات مننے بھی نے۔ آخری دن بھی مننے تو اساں کمزوری تے ٹھڈے تے نہیں بہنا، اساں آخری دم تک 25 تاریخ، 25 اگست تک اساں تیاری کرنی ہے۔ 25 اگست نہیں اساں اس وقت رکنا نہیں، 29 ستمبر پر بھی اساں جناب علی انشاءاللہ پورا ورک کرنا۔ خدا نہ خواستہ جے تو کوئی جناب انتظامیہ جناب علی انہاں کی اساں کمزور سمجھے تو وہ بھی اساں نال ہر وقت ہی جھوٹ ہی مارنے نے۔ کوئی صحیح گل، انہاں کی گاٹے پر چھری ٹکی ہے، وہ اساں مننے نے، بعد پھر مکی جانے۔ اگر وہ نہیں مننے، کوئی انتقامی کارروائی کرنے تو اساں نی بی ٹیم بھی جناب جتنے اسلام کاٹ نے لوگ کو نالا نہیں اریسٹ ہو جانا تو چلو ایک تحریک نہیں رکنی چاہیے، تحریک تو چلنی چاہیے نا۔ تساں اس نے واسطے جناب جتنے ساتھی ہو، ایک میں شبیر ہاں تو میں اریسٹ ہو جانا تو تحریک نہیں رکنی۔ سارے تساں جناب تو کوئی تحریک سارے نہیں ہے۔ اس تحریک کی اساں چلانا، وہ چلانا کس طرح؟ جناب علی کوئی ڈر خوف نہیں، اساں کوئی غدا نہ منگنے، انہاں کول بھیک نہ منگی رہے، اساں اپنے حقوق منگی رہے۔ جتنی اس ویلے جی چیزاں منگیاں، اساں انہاں کول اپنے حقوق منگے ہیں۔ تمام دوستاں کی جتنے بیٹھے ہیں، بزرگ بیٹھے ہیں، اساں لوگ جناب علی اس تحریک کی جناب علی اج اساں ایزی نہ سمجھنا کہ کوئی جڑے نا آہاں میں اساں کی وہ پلیٹ ہی رکھی دئی، وہ نہیں دینا، وہ بڑا مشکل دیسن۔ اساں جناب علی انہاں چارٹر آف ڈیمانڈ جڑا محکمہ برقیات نے دتے آ، اے بھی جناب علی انہاں اساں نال وعدے کرنے نے بھائی اساں دیساں تساں کی اے چیز منساں، پر اساں آنے آئے انہاں نی مکاری تو اساں جناب علی اساں واقف ہاں۔ اس پوری تحریک 2 سال جی اساں بیٹھے ہوئے ہاں، اساں انہاں کو تحریری دتا چارٹر آف ڈیمانڈ، تو اساں تحریری گھنساں۔ تکو بھئی اساں تاں تساں کی سارے بندے ساتھیاں بلایا بھئی مشورے کرنے واسطے، رائے گھننے واسطے، کلی اس ماڑی رائے کونی، سارے ساتھیاں نی ہے۔ اساں ایک کتاب ہے جناب انہوں کہ اساں تحریری دتا چارٹر آف ڈیمانڈ، تحریری مڑ تاں اساں واپس گھنساں۔ اسلام کاٹ نے دوست بھی اساں اس گروپ وچ شامل کیتے نے بھائی نانا مشاورتی انداز انہاں مذاکراتی ٹیم وچ انہاں نال بھی اساں تاں آنے وچ دو بندے یا ترے نے اساں کی اپنا مذاکرات وچ اساں بلاساں۔ اگر سارے پر، سارے محکمہ برقیات سارے پر صحیح ہے، انہاں آنا بھی ٹھیک ہے جی، اساں منساں، اساں سارے مشورہ کری تو اس نے پر اساں مذاکرات نے دروازے اساں بند نہ کرنے۔ تو کو اساں نے کور کمیٹی چ اساں 30 ممبر ہاں تو 30 نے ساری رائے ہونی ہے۔ اگر حکومت اساں کی جناب علی وہ 25 اگست تک کہ راتی بھی مننی یا پوری سارے مننی کنی ہے، تو اساں سویرے اعلان موخر کری سکنے۔ اس نے کوئی حرف آخر نہیں۔ تمام دوستاں نا، اسلام گڑھ آلے دوستاں نا، اے اساں نا محکمہ برقیات پر ہے۔ اس نے تو بعد اساں، میں تساں دسیا بھئی اساں نے ہور چیزاں پر وی اساں نے ہوسن۔ اج اساں اتھا نہ رکنے ہوئے، اک ناب ٹرانسفارمر دے، دو چار ٹرانسفارمر دے تے اساں کی ناب علی کوئی دو بندیاں تبادلے کری تے اج ساڑے بڑے مسئلے۔ اس نے سارے ساتھی اساں تمام دوست جیہڑا سننے ہو، تے سارے اساں متحد رہساں، تے ناب علی اساں تاں ہوسی۔ شمس صاحب، تساں کی اساں ناب علی اشارت دیتی کہ اساں شامل کیتا۔ تساں سارے ساتھیاں نے نال سفیان صاحب وی آئے۔ اس نے چ نال اے کرساں بھئی جیہڑا 25 اگست کی ہے نا، اساں اسلام گڑھ ایساں، ٹھیک ہے؟ اساں جتنے تساں نال اے، تساں اسلام گڑھ، تساں پر تھوڑی ذمہ داری نہیں، تساں نال ایریے لگنے نے، رڑا، موا، نقیبی صاحب وی آنے تے شروع ساڑے نال رہنے۔ اس کی تھوڑا سا اساں ودھاساں، کیونکہ نہ بھئی اساں کی جلے تساں بلاسو، اساں ہر مقام پر جاساں۔ بجلی ماڑے، اساں، تساں ساڑی گھر نی سستی ہوئی، پورے لوکاں نی سستی ہوئی ہے نا۔ انہاں لوکاں کول جاساں نا، اساں بھائی بجلی سستی، آٹا وی سستا گھندا ہے، تے ہن ساڑے نال ٹرو یرا، اساں نہ تساں، اساں کتھا زمایا ہے نا۔ ہن اساں کی زمائی گھندا تے اساں نال ہور مزید ٹرو، اساں انشاءاللہ ناب علی تساں کی رزلٹ دیساں۔ عوام کی تے کم چاہنے نا۔ 77 سال تو بعد یہ اگر بجلی سستی کرائی ہے تے ایکشن کمیٹی کرائی ہے، تو آٹا سستا کرایا تے ایکشن کمیٹی کرائی ہے، تو ہن لوکاں کی اکھاں کھولیاں چلنی، کھولی تے نال ایکشن کمیٹی نال ساتھ دین۔ تمام لوکاں اسلام گڑھ آلیاں نا، تے جیہڑے ساڑے بزرگ انتظامیہ نے بارے باؤ نا کہ اگر انتظامیہ کوئی بھی اساں نال اتھا چھیڑخانی کرنی ہے، ایک تے دعا اے ہے کہ جیہڑے اپنے بندے نے انہاں کی بھی باور کراؤ کہ کسے بندے بھی یہ جی حرکت نہیں کرنی جیہڑی اساں واسطے نقصان دہ ہو۔ میں یہ دسنا بھائی، ساڑے جیہڑے ساتھی نے نا، انشاءاللہ اسلام گڑھ آلے بھی، اتھے آلے بھی، اساں 2 سال تو بیٹھے ہیں، پرامن رہے ہیں۔ انشاءاللہ اگے بھی پرامن رہساں۔ انتظامیہ اگر کہ پرتشدد کرنی ہے، تو اساں اس نے واسطے بھی اساں تیار ہاں۔ تو کوئی نہ، اساں پہلے تو پرامن رہساں۔ اگر وہ ساڑے نال کرنی ہے، زیادتی کرنی ہے، کسے کارکن نال، کسے ایکشن کمیٹی ممبر نال زیادتی کرنی ہے، اساں اس نال بھرپور جواب دیساں۔ اساں جناب 2 سال تو اساں چپ کیتے بیٹھے رہے ہاں، ساڑی شرافت کی نہ بڑا کمزوری سمجھیا۔ چکسواری نے لوکاں کی اساں کمزوری سمجھیا بھائی، چپ کری بیٹھے ہوئے نا۔ اے تو ہن اساں نالا پہلا نالا محکمہ برقیات نے اساں چپ کے 2 سال تو اساں کچھ نہیں منگیا جی۔ اساں سر، یہ پوری دنیا تسلیم کر چکی ہے کہ واحد ایسی تنظیم ہے جس نے اس 2، 2.5 سال تک ایک پتہ بھی نہیں۔ ایکشن کمیٹی کی پوری دنیا تسلیم کر چکی ہے۔ یقین کرو تم کہ اس لیے اگر پرامن کوئی تحریک جاری ہے تو صرف ایکشن کمیٹی کی جاری ہے۔ الحمدللہ۔ ترے ساڑے ساتھی شہید ہوئے۔ جی، بالکل۔ اس قربانیاں دتیاں نا۔ کوئی جوابی کارروائی نہیں ہوئی۔ اساں کوئی ناب علی اس نے جوابی کارروائی نہیں کی۔ واپسی کوئی کارروائی نہیں کی۔ ہن وی اساں ناب علی انتظامیہ کرنی ہے، اساں پہلے پرامن رہنا۔ اس تو بعد اساں پھر اگر نہ اساں چھوڑ سکتے، اساں 2 سال تو بیٹھے، اگر ترے سال ساڑے ساتھی شہید کیتے نے، اگر راجہ فاروق ہے تے سعد صاحب آنے نا، اساں ناب علی اے کرساں، 12 سیٹاں ختم ہویا، تساں کیا کرسو؟ اساں مرنے واسطے تیار ہاں۔ انشاءاللہ ساڑے اگے بھراواں ترے شہادتاں دتیاں، اساں سارے شہادتاں دینے واسطے تیار ہاں۔ تساں مارو کتنے مارسو، ایکشن کمیٹی نال ایک بندہ مارسو، لکھاں مارسو۔ یہ اپنے حقوق واسطے ہن لوک نکلسن، جیڑا تساں 77 سال تو لوکاں کی کسے ٹرک نی بتی پچھے لائی رکھیا، ہن انشاءاللہ لوک نہیں لانے۔ تمام دوستاں نا شکریہ۔ تے کھانے نا انتظام ہے تے بیٹھے رہسو۔